بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ انظار عباسی، بیورو چیف ہل نیوز، مری گلیات، اپنی ٹیم نے نال تساں خدمت وچ حاضر ہاں۔ اج ساڑے نال مہمان خصوصی ہے رخسار عباسی صاحب، جڑے انہاں ایک تنظیم بنائی آل انڈیا موٹے نائیں نال تحصیل مری نے اندر، اور اس کافی نا خاندان عباسی، خاندان عباسیہ نے شجرہ جات اور انہاں تاریخ نے پر کافی نا کم کیتا ہوا۔ اج اساں انہاں کی اساں تو پچھساں کہ بھئی تساں مطلب کس طرح تساں اس شوق پیدا ہوا اور کس حوالے نال مطلب تساں یہ گئے اور بڑے دور تک تساں جڑا رخسار صاحب ملتان تک اور کافی دیگر شہراں نے وچ بھی گئے اس تحقیق تے۔ اس حوالے نال ذرا، رخسار صاحب، السلام علیکم۔ اس تساں اپنے پروگرام وچ خوش آمدید آخنے ہاں۔ تے ماشاءاللہ جی، تساں آل ڈومٹ نے نئے تنظیم دا جی تساں سربراہی کرنے آ۔ تے ذرا اساں کی تھوڑا جہا او اسی بریف کرسا جی کہ کس طرح تساں اس پاسے آیا اور کس حوالے نال تساں شوق پیدا ہوا۔ دیکھو جی، بہت مہربانی نظار صاحب، ضیاء صاحب، قادری صاحب، بہت مہربانی۔ اصل ایہہ سا کہ اکثر جس ویلے کوئی بندے وی کسے جگہ محفلاں وچ بہی نہ سا تاں گل کرنے ہونے سے کہ جی دادا ملک سورج ہور جڑے ہے، او انہاں نی ساری اولاد اس علاقے وچ آباد ہی ہے۔ دادا، سب تو بڑے دادا او ہے۔ جی۔ جبکہ میں سکول پڑھنے نے حوالے نال جس ویلے ایہہ تھوڑا جہا ایک مسئلہ اٹھیا سا، ملال پتی وچ شامل ہوئے سے بافندہ قوم نے لوگ۔ اس ویلے کرسی رائے کولا ایہہ شجرہ جڑا ہے کہ میں اپنی سکول پڑھنا ہونا سا، کاپی پر لکھوایا سا۔ جی، جی۔ او مکی تھوڑا بہت اچھنا سا، پتہ سا کہ کڑے دادے کتھوں کرنے، کیا ہونا۔ جس ویلے ایہہ گل عام چلا کرا تے می تھوڑا جہا اس چیز نا محسوس ہوا ہے کہ دادا ملک سورج ہورے جڑے، انہاں نا اصل ناں جڑا ہے، او حافظ سراج آ۔ جی۔ لقب نے ملک سورج۔ اور ایہہ دادا ڈومٹ خان ہوراں نی ستویں پشت چوں تھلے اچھنے۔ تے سب تو بڑے بٹکے جڑے ہے، او ساڑے اس علاقے وچ ہزارہ، مری، کشمیر، او دادا ڈومٹ ہورے۔ اس اپر جس ویلے تھوڑا بہت شوق نال کم شروع کیتا، پھر تساں جے بہت ہور سارے دوست ملنے گئے۔ تے الحمدللہ ایہہ ہے کہ اس اپر پھر کافی ورک شروع ہوا۔ پھر شجرہ جنہاں لوکاں کول اپنے کرسی رائے نے شجرے اپنے اپنے سے، او پھر جلے رابطے ہوئے، او کٹھے ہونے شروع ہوئی پے۔ اکٹھے کرنے اج الحمدللہ کہ تقریباً کوئی ایسی پتی مری نے اندر نہیں جس نا کوئی شجرہ ٹریس نہ ہویا۔ زبردست۔ اس کم کی اکٹھا کرنے واسطے ایہہ محسوس کیتا گیا اس چیز ہی کہ یار، ایک بندے نے وس نا کم نہ اور کلیاں ہی کم ہوئی وی نہ سکنا، تے بہتر ایہہ نا کہ ایک ٹیم بنائی گئی چاہے، ایک انجمن بنائی گئی چاہے، جیڑی کل ایک شجرہ نسب نی وی حفاظت کرے اور اس تو ہٹی تے آپس وچ ساڑی اس قوم ٹونڈ نے اندر، ٹونڈ عباسی جڑے اس اخوانے آں، ایک اتحاد و اتفاق پیدا ہوئے، ایک دوئے نے اس کم اچھاں۔ جبکہ اساں نے اندر ایک سب تو بڑی گل اے کہ اساں دوئیاں قوماں نے بہت زیادہ کم اچھنے آں۔ صحیح۔ کیونکہ او جدوں وی اچھنے، اساں کی راجہ جی کری تے خوش کری چھوڑنے، تے اساں زیادہ خوش آمدی لوک آں، خوش آمد کی پسند کرنے آں۔ اپنے پراؤ نا کوئی خیال نہ کرنے۔ جس لے انہاں چیزیں محسوس کیتا، الحمدللہ اج ایہہ پوزیشن ہی کہ تقریباً مری نی، تساں نی ہر یو سی نی اپنی انجمن آل ڈومٹ ٹونڈ عباسیہ نا ایک گروپ آ، جس نے اندر 100، 150 بندہ موجود آ۔ اور سب تو بڑی ایہہ ہونی کہ کسے قسم نے کوئی گل ہونی تاں آپس وچ رابطہ ٹکا رہنا، غمی خوشی کسے یونین کونسل وچ ہونی، او عام لوکاں کی آگاہی دسنی۔ تے مین مقصد جڑا ہے او اسی بنائی نا انجمن آل ڈومٹ ٹونڈ عباسیہ نا، یا ایک تے ناں دادے ڈومٹ ہوراں نا، دوا ایہہ کہ ٹونڈ جڑے اس اپنے آپ ہی ٹونڈ عباسی اخوانے آں، اساں کی ایہہ اچھنے آلی نسل کی پتہ ہویا کہ ساڑا شجرہ نسب کیا ہے اور ساڑے آپس وچ رشتے تعلق ہے۔ جب تک اساں اس اپر ورک نہ کرساں، کٹھے ہوئی تے ہر گراں نے اندر، ہر پتی اس اپر کوشش نہ کرسی، تے کسے کی پتہ نہ ہونا کہ اساں نے آپس وچ کیا رشتے تعلق ہے۔ جسلے رشتیاں تعلقاں نا پتہ لگسی تے اتحاد و اتفاق پیدا ہوسی۔ صحیح۔ پھر ایک دوئے نا درد محسوس ہوسی۔ صحیح۔ کہ اے ماڑے خاندان نا بندہ ہے، اس کی اے پریشانی ہے۔ اور اس ٹائم ضرورت جڑی ہے، او سب تو اے وقت نے حساب نے نال کہ ساڑے قوم نے اندر بہت لائق لائق بچیاں بچے ہیں۔ صحیح۔ لیکن انہاں کول وسائل نے، وسائل نہ ہونے نی وجہ تھی او اگے نہیں اچھی سکنے۔ تے جس طریقے نال اساں اپنے بچیاں کے اوپر محنت کرنے آں، اساں کی اپنے خاندان نے بچیاں اپر وی اسے طریقے نال کرنا چاہینا کہ اللہ تعالیٰ نی طرف آیا کہ کو کسے کنی کتنی زندگی ہے، کدوں کسے کی چائی کننا۔ تے دنیا عارضی ہے، اس اپر مستقل اتھے رہنا نہ۔ اچھا، اس وچ رخسار بھائی اس طرح آ کہ جس طرح 1857 نی جنگ آزادی تو بعد اسیں تاریخ جڑی سی، خصوصاً ڈھوڈ خاندان آ جڑا، ڈھونڈاں نی ایک بہت ویسے ماشاءاللہ، ویسے تے اوور آل عباسی خاندان نی ایک بہت بڑی تاریخ ہی، دنیا نے اندر ایک بہت بڑی تاریخ ہی اور بالخصوص پاکستان نی ایک تاریخ ہی۔ کہ ڈھونڈاں نے اوپر 1857 نی جنگ تو بعد جڑا وا، جدوں انہاں جہاد شروع کیتا سا، تسی بس تاریخ نے اوپر کافی گرد جمی گئی سی، پردے پے وے سے، جڑے کہ مختلف اوقات دے وچ مختلف لوکاں سامنے آنے نی کوشش کیتی، لیکن اس طرح کم نہ ہوئی سکیا کہ جس طرح ہونا چاہینا سا، یا لوکاں کی یا عوام ہی اس واقفیت اس دی نہیں حاصل ہوئی سکی جس طرح ہونی چاہینی سی۔ اس وچ ماشاءاللہ گراس روٹ لیول نے اوپر جڑا تساں کم ایک شروع کیتا، تے اتھوں میں جہاں تک ماڑا اندازہ وا کہ یعنی کہ عام عوام تک وی جڑا نا یو سلسلہ اس تاریخ نا پہنچی گئی سی۔ اور اس سلسلے چ کیا کیا ویسے تساں مشکلات پیش آئیاں، اس بارے چ اساں کی کوئی ذرا اگر بریف کرا۔ دیکھو، اس وچ سب تو پہلے مین چیز یہ کہ ساڑے کول تاریخ اپر کم نہ کیتا گیا۔ صحیح۔ ساڑی قوم نے بندے زیادہ تر جڑا ہے نا، او اس اپر کم نہ کیتا۔ جس ویلے انگریز اس برصغیر وچ آیا سا، اچھنے چ سو مری نے اندر سب تو پہلے نندکوٹ اپنی چھاونی بنائی۔ جسلے نندکوٹ نے اندر چھاونی بنائی ہے، اس تک کوئی دو بدو لڑائی نہیں کیتی گئی۔ ایک حکمت عملی نال ساری لڑائی کیتی گئی، جس نے وچ او سب تو پہلے یہ کم کیتا گیا کہ ساڑے ایریے جڑے ڈڈار ہونے، او دو کپے سے، او ساڑیاں پیشواں یہ کم کیتا کہ مزاریں ہی آخیا نے کہ ٹھیک جڑا ہے کہ دیہاڑی دوپہراں نے ٹائم اے پنی اچھنے۔ صحیح۔ تیر ماری تے۔ او جسلے انہاں پنے، تے او جتنے ڈڈار سے او چھڑے انہاں نے گھوڑیاں ہی فوجیاں ہی کھادا نے۔ جسلے کھادا نے تے انہاں ڈٹھا کہ یارا، یو کہہ گل ہی، انہاں ساڑے پیشوا جڑے سے ستارہ خان، انہاں کی بلایا کہ بھائی کہہ گل کہی ہے، اتھے کڑی چیز ہی۔ انہاں آخیا بھائی ساڑے جڑے پیر پادری آ، او تساں اتھے نہ رہن دینا۔ کیونکہ او پیر پادری آخنے سے۔ صحیح۔ تاں اساں ولی آخنے آں اپنے پیشوا کی کہ ساڑے جڑے اتھے بٹکے ہے، ولی ہے، او تساں کی اتھے نہیں رہن دینے۔ انہاں آخیا چلو دیکھیا گیا سی۔ اس تو بعد انہاں ایک اللہ تعالیٰ نی طرفا ایک ایسا عذاب آیا کہ سڑک انہاں چھرا پانی تھوں نندکوٹ تک کڈی تھا کھڑی۔ صحیح۔ جسلے سڑک آخری او ایک بند سی جتھے بارشاں نا پانی کٹھا ہونا سا، مال بچھا پینا ہونا سا اتھوں۔ اتھے جسلے پہنچے تو اتھوں ایک سپ نکلتا۔ اس سپ اتھے جس بندے کی فوجیاں کی کھادا، گوریاں نی فوج وچ جڑے بندے سے، تے انہاں اتھے او فوت ہویا، اس نا خاندان اتھے پچھے مرنا شروع ہوئی پیا۔ جس ویلے اے خبر انہاں کول پہنچی کہ یار، اے پچھے انہاں نا خاندان مرنا شروع ہوئی گیا، انہاں پھر بلایا۔ جسلے انہاں بلایا تو انہاں آخیا گل اے کہ ساڑا پیر پادری بہت سخت آ، تساں کسے صورت اتھے نہ رہن دینا۔ لہذا تساں کہہ کرو، اڈوال پتی چوں سے ایک او اس پورے کشمیر وچ انہاں نا فتویٰ چلنا ہونا سا، مولوی فرمان علی، بہت پڑھے لکھے بندے سے۔ انہاں نا تاں ساڑے پیشواں آپس وچ رشتہ تعلق سا، جس واسطے بین اٹھن سے۔ اتنے وچ انہاں ایک انجمن ڈھونڈاں بنائی گھندی، جس وچ ساڑے نگری نے رشتہ دار سے، او وی کٹھے ہوئی گئے۔ اس اپری سائیڈ جتھے جتھے جس جس گرائیں چ رشتہ تعلق سا، او کٹھے ہوئی گئے کہ یار، انہاں کولوں گوریاں جگہ چائی گھندی، تے اے اپنی جگہ چھوڑی تے دوئی جگہ چلے گئے۔ اس بیس اپر انجمن ڈھونڈاں انہاں تشکیل دتی کہ ڈھونڈ کٹھے ہوئی ہے۔ جسلے ڈھونڈ کٹھے ہوئے، انگریز نا جڑا انہاں نا اس ویلے وقت نا بندہ سا، اس نے نال میٹنگ ہوئی نے۔ میٹنگ کرنے تو بعد انہاں دو شرطاں رکھیاں کہ سالگرائیں تھی اپر جڑی فوج تہاڑی اتھے سی، او کاچھے لائی تے نہیں اچھی سکنی۔ ایک دوا یہ کہ بینڈ باجا جڑا ہے، او نہیں باری سکنے۔ صحیح۔ او گلاں انہاں منی گھندیاں۔ اس نا اج وی ریٹن ثبوت ماڑے کول موجود آ۔ انجمن ڈھونڈاں جڑی بنی، اس نا جتنا دستور بنیا سا، او وی اس زمانے نا پرانا، نسل در نسل او کتابچے جڑا سا، او اچھنا رہیا۔ او وی اج میکی لبھا۔ اور اے جڑی انجمن ڈھونڈاں، انجمن اہل ڈھونڈ عباسیہ میں بنائی، اے اسے نی ایک کڑی ہے۔ صحیح۔ پھر 1939 وچ، کیونکہ انگریز پھر جس لے ساڑی قوم ڈھونڈ آمنے سامنے اچھی گئی، تے اچھنے تھی بعد انہاں ٹونڈ قوم اپر پابندی لائی چھوڑی کہ کسے جائی انہاں کی سرکاری ملازم ہی نہیں ہوئی سکنے، کسے سکول وچ پڑھی نہیں سکنے، تعلیم انہاں واسطے تھی۔ لارنس کالج بنایا گیا، اس وچ ساڑی قوم نے لوکاں کی خوش کیتا گیا، لیکن کیا کہ اس نے وچ ساڑے بچے پڑھی نہیں سکے، کیونکہ پابندی ہوئی گئی کہ ٹونڈ قوم نا بندہ اتھا پڑھی نہ سکے۔ جس ویلے آہستہ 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 ٹونڈ کٹھے ہونے گئے، انہاں اپر بار بار حملے ہونے گئے، انہاں ڈٹھا کہ انہاں نال اساں پوری بانی تھوڑی مشکل ہی۔ پھر 1857 نی جنگ آزادی اچھی گئی، اس وچ ایک اوپن سارا کم ہوئی گیا۔ پھر انہاں 1939 وچ، ہاں، 1939 وچ انہاں ساڑے ٹونڈاں وچوں کچھ بندے گھندے جنہاں کی بنایا نے اس زمانے وچ انہاں ذیلدار بنایا۔ صحیح۔ لیکن لوکاں انہاں نی گل نہیں منی ذیلداراں نی۔ جس ویلے لوکاں نہیں منی ذیلداراں نی گل ہو، تو انہاں گوریاں ہی آکھیا کہ یار، یہ تے گل نہیں ہے، تس اس طرح کرو کہ ہر پتی جڑی ہے، ہر پتی وچوں ایک سربراہ کنو، اس نا ناں انہاں رکھی چھوڑیا لمڑدار۔ او پھر لمڑدار نے تھرو جڑا ہے کہ گچھی تے انہاں اپنا تسلط قائم کیتا۔ اچھا، اس طرح ہے کہ ٹونڈ قبیلہ جڑا وا، ایک ماڑے خیال نے وچ عباسی خاندان نے اندر ایک جڑا پاکستان، شمالی پاکستان نے جڑے عباسی، انہاں نے اندر ایک سب تو بڑا قبیلہ وا۔ جی۔ اور ایک جنگجو رہیا، اس ایک تاریخ ہی ایک جنگجو رہی۔ ویسے تے تساں اگر پوری مری گلیات نی تاریخ چاہے تے دیکھو تو تاریخ جتنے اتھے قبائل بسنے والے ہو، ہمیشہ سی مطلب حریت پسند اور جنگجو رہے۔ لیکن ٹونڈ قبیلہ انہاں چ ایک ممتاز حیثیت رکھنا۔ تاریخ نے اندر اگر گچھا تو گلیات نے اندر سردار محمد حسن خان کڑال جس مندر کٹھے نے وچ انگریزاں کی مطلب جدوں انہاں جہاد شروع کیتا، ادھر ساڑے سردار میر باز خان جنہاں نا اج مجسمہ لایا گیا، لاہور میوزیم نے اندر مجسمہ بھی اس دوران لایا گیا۔ انہاں اور ادھر سردار حسن خان انہاں نے خلاف جدوں جہاد شروع کیتا اور بڑا اتھوں حسن خان تے انہاں کی بڑا ماریا سا نا، اتھے سمندر کٹھے ایک تاریخ ہی۔ اسے طرح کافی سارے وی اساں نے اچھنے، اساں نے مسوٹھ نے اندر آغا میر اکبر صاحب ایک بہت انتہائی مشہور و معروف شخصیت تحصیل مری، آغے نا خطاب انہاں کی کمال اتاترک پاشا دیتا سا۔ تے انہاں نے پردادا سے سردار سیدو خان جنہاں 1832 نے اندر سکھاں نے خلاف بغاوت کیتی سی، مسوٹھ نے اندر اٹھی تے۔ پھر خیر 1840 چ انگریز اچھی رہیا سا، اس اچھی تے قبضہ کری کندا، سکھ تے سارے ختم ہوئی گئے سے۔ اسے طرح مختلف علاقیاں نے وچ بہت سارے ایسے لوگ، تاریخی شخصیات گزریاں ہوئیاں کہ جنہاں نا تاریخ نے اندر ذکر نہ ہوئی سکیا۔ تے ناظرین، ویسے بہت اچھی اساں نی ایک میٹنگ رہی، انشاءاللہ ایک دفعہ یہ پروگرام اس دوبارہ رخسار عباسی صاحب نال پھر دوبارہ کرساں۔ بہت اچھی اساں کی انہاں معلومات دتی اور مزید بھی انشاءاللہ جڑا اساں یہ جڑا ورک کرنے اس اپر مزید ایک اگلی نشست نے وچ کوئی ایک رکھساں تے اس پروگرام نے وچ جڑا نا تساں کی دساں۔ اسے نال میں اجازت چاہساں اپنی پوری ٹیم نی طرفا۔ اللہ حافظ، بہت شکریہ۔ مہربانی۔